بسم اللہ الرحمن الرحیم۔ تساں سݨدے پئے ہو ایف ایم 99.4 پنجاب رنگ، زندگی دے رنگ، پروگرام کلام شہر، بازبان شہر۔ اڄ دے شہر یعنی میں اشرف حسین باقر پیش خدمت سرائیکی دے کجھ کلام، ہک ݙوہڑا۔ نہ غافل تھی، نہ جھرکیاں بھر، دربان مہمان برابر نی۔ رکھ فرق کجھ انڳل انگوٹھے دا، جند جان جہان برابر نی۔ نہ اکھیں بند کر سوچ ودھا، شیطان رحمان برابر نی۔ خود باقر وہم توں ٻاہر نکل، انسان حیوان برابر نی۔ اور غزل دے کجھ اشارے کہ انسان ہے غافل خراب تھی سڳدے، انسان ہے غافل خراب تھی سڳدے، عشق کہیں جا جناب تھی سڳدے۔ اور اے نی لازم جو نت کرے نفرت، اے نی لازم جو نت کرے نفرت، پیار ہے دل وی بے تاب تھی سڳدے۔ اے وی محبت دی ہک نشانی ہے، اے وی محبت دی ہک نشانی ہے، اوندے ہتھ وچ گلاب تھی سڳدے۔ کوڑ اے دل دا یقین بھن سڳدے، بندہ ہے بے محاب تھی سڳدے۔ اوہ مکرے تاں اوندی مرضی ہے، اوندا نکھڑݨ وی خواب تھی سڳدے۔ نہ سنڄاݨے او یار ٻئی ڳالھ اے، نہ سنڄاݨے او یار ٻئی ڳالھ اے، اوندے منہ تے نقاب تھی سڳدے۔ اور چاندݨی ہے جیڑھی نظردی پئی، چاندݨی ہے جیڑھی نظردی پئی، اوندا باقر شباب تھی سڳدے۔ اور ہک ٻئی غزل دے کجھ اشعار کہ نندر اچ آ تے اے کیا کیتے ای اللہ بھلا کری، نندر ونڄا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ گدڑیاں کڈھ تے دل وندلائی اے تاں چنڳا کیتے ای، یار کھلا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ ٻانہہ تے سم کے ہاں اچ لہہ ڳئی، ہاں دا یار نی مسئلہ، مونجھ ودھا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ اماں دا میں آکھیا منے، پیو دے پیر ہن چمے۔ اماں دا میں آکھیا منے، پیو دے پیر ہن چمے۔ ݙکھ مکا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ اور سود اچ ونگی کوڑا ہاویں، ساہ پن اوکھے تھیندے۔ بھا بھڑکا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ ہکی چلھ تے یاد ہے میکوں اماں سئیݨ ٻلہایا۔ ہکی چلھ تے یاد ہے میکوں اماں سئیݨ ٻلہایا۔ ہتھ چھڑوا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ منہ دے لال ونڄا تے اساں پیار پریت کوں بھنڄے۔ منہ دے لال ونڄا تے اساں پیار پریت کوں بھنڄے۔ ہنج دھرکا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ اور کون ولوڑے لسی ہݨ ݙس کون او گھاگھر چاوے۔ ریت ونڄا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ دھی راݨی دے حق کوں کھا تے چوکھا کھٹے ݙساں۔ پتر بچا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ اور کھوہ تے ٻہہ کے چرخہ کت تے خوش تھی بھوئیں تے ستوں۔ نیر وہا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ سچ ہے سچ الواوݨ والا کݙاں کہیں کوں بھاندے۔ سچ ہے سچ الواوݨ والا کݙاں کہیں کوں بھاندے۔ کوڑ الا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ باقر نا امید کیوں تھیندئیں اللہ کرم کریسی۔ باقر نا امید کیوں تھیندئیں اللہ کرم کریسی۔ ہتھ ہٹا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ ہتھ ہٹا تے اے کیا کیتے ای اللہ بھلا کری۔ اور ہک ٻئی غزل دے کجھ اشعار کہ چلو اڄ ایں کریندے ہیں، اساں تیݙی منیندے ہیں۔ توں آویں تاں قسم تیݙی، اے سجھ وی اڄ لہیندے ہیں۔ تیݙی کاوڑ جھلیجے تاں زمیں تے چن لہیندے ہیں۔ چلو ٻالیں دے وانگوں اڄ تجربہ ہک کریندے ہیں۔ محبت مٹ تاں نئیں سڳدی، اے ونگاں ݙو بھنیندے ہیں۔ نصیب اچ ہے تاں مل پوسی، نصیب اچ ہے تاں مل پوسی، تلی تے دل کڈھیندے ہیں۔ تیݙا ناں نکلے نکھڑی نہ، تیݙا ناں نکلے نکھڑی نہ، اے ڳالھیں سب الیندے ہیں۔ اے بھا نفرت دی ٻجھ پووے، اکھیں ݙوہیں ٻدھیندے ہیں۔ اے بھا نفرت دی ٻجھ پووے، اکھیں ݙوہیں ٻدھیندے ہیں۔ نسے پھردے بھانویں باقر، تیکوں ول وی سݙیندے ہیں، تیکوں ول وی سݙیندے ہیں۔ اور ہک ٻئی غزل دے کجھ اشعار۔ او ساݙا وی یار تھی سڳدے، نال ساݙے وی پیار تھی سڳدے۔ ڳالھ نفرت دی کیوں کریندا پئیں، ایہو پیار اچ اظہار تھی سڳدے۔ میں سچینداں جو یار بندے دا، میں سچینداں جو یار بندے دا خلق ایݙا وی زہر تھی سڳدے۔ اور نندر نیناں توں ہٹ وی سڳدی ہے، نندر نیناں توں ہٹ وی سڳدی ہے، کون اتنا لاچار تھی سڳدے؟ اوندے پیراں تے لب وی ونڄ سڳدن، اوندے پیراں تے لب وی ونڄ سڳدن، سوچ دشمن ہزار تھی سڳدے۔ اور اوندیاں اکھیں دی جھیل تر سڳدوں، اوندیاں اکھیں دی جھیل تر سڳدوں، دل ہے اوندا بیزار تھی سڳدے۔ سوچ اوندی بدل وی سڳدی ہے، سوچ اوندی بدل وی سڳدی ہے، او میݙی وی کار تھی سڳدے۔ اور عشق ہاں دی ہواڑ کڈھ سڳدے، عشق ہاں دی ہواڑ کڈھ سڳدے، کہیں محب دا مزار تھی سڳدے۔ سوچ باقر وݙائی اے چنڳی نی، سوچ باقر وݙائی اے چنڳی نی، بندہ آخر بیمار تھی سڳدے، بندہ آخر بیمار تھی سڳدے۔ او ساݙا وی یار تھی سڳدے، نال ساݙے وی پیار تھی سڳدے۔